माशाअल्लाह। करीम अल्लाह रहीम अल्लाह इन्हां मोमना दे रिज़्क विच इजाफा फरमा जिहड़े तेरे रिज़्क नूं तेरे जिक्र नूं सुन के खुश होंदे ने ते नहीं पता लगता पिया भी सुबह 8 बजे की मजलिस शुरू हुई है। ये मोमन दी रूह की गज़ा होंदा है जिक्र हैदर। शबीर जी बिल्कुल तैयार है, तुसी भी सुबह दे बह के माशाअल्लाह काफ़ी ड्यूटी दी ते असी भी भज के सवेर दे जिहड़े साढ़े हाल होए ने सानू ही पता है। ते बहरहाल जी मौला इमाम ज़माना इस पाक जिक्र का सदका तुहाड़ियां तमाम दुखा तकलीफा परेशानियां दूर करे। मालिक की कायनात तुहाड़े हक हलाले रिज़्क च इज़ाफा करे। जितने मोमिनीन बीमार ने मालिक इस पाक जिक्र का सदका उन्होंने शिफाए कुली अता करे। मैं जी एक रवाई ते तुहाड़े ज़हनां नूं फ्रैश करने वास्ते सारा दिन तुसी भी सुनते रह गए जी, लेकिन मैं भी वो रवाई पढ़वा जिहदे जनाबे सैयदा दे पुत्रा की मोहर लगी हुई है। अगर ज़बान नहीं हरकत कर सकती उस बंदे दी, उस बंदे दे दिल दे विचों नामे हैदर की गूंज जरूर होती है। अली के बुग़्ज़ में ऐसा नसीब फूट गया, जिहड़े बंदे उर्दू समझ सकते हैं मोहब्बत अली समझ लगे। अली के बुग़्ज़ में ऐसा नसीब फूट गया, अली के बुग़्ज़ में ऐसा नसीब फूट गया, ज़हन से दामनो अक्लो शऊर छूट गया। अब उनकी नस्ल में कैसे कोई हलाली हो, अलम को देख के जिनका निकाह टूट गया। लोग तक साहब लगते ने बंदे, ये लगते ने सुबह की मजलिस को सुनते माशाल्लाह। आओ ठीक जी जी बिल्कुल पढ़ेंगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा कुल्लि वलिय्यिकल हुज्जत इब्नुल हसन अलैहिस्सलाम सल्लल्लाहु अलैहि व अला आलिहि फी हाज़िहि साअति व फी कुल्लि साअत मिन साअतिल वन्नार वलिय्यन हाफ़िज़न क़ाइदन नासिरन व दलीलन व इनाम अता तुज़किरहु व ज़कतहु व तमत्तहु फ़ीहा तवीला। या रब मोहम्मद व आले मोहम्मद या हुसैन इब्न अली अदरिकनी अदरिकनी ली खमसतुन पे के मज़लूम। मेरे अल्लाह जो हाज़िर बैठे ने गुनाह माफ़ फरमा, हाज़रीन दिनी का हजात मक़बूल फरमा। खुदाया ज़िक्र पाक दा सदका बानी मजलिस मेरे वाजिब एहतराम सदात वज़ान दे खानदान दे जितने भी मरहूमीन दारे फ़ानी तो चल बसन, मेरे अल्लाह उनके मज़ीद दर्जात बुलंद फरमा। हाज़रीन दे मरहूमीन दे दर्जात बुलंद फरमा। आयती हज़दारी मातमदारी लंगर नूरो नियाज़ साहिबिन इमाम बरहक दे हज़ूर पहुँचे ते मंजूर मकबूल फरमा। इमाम बरहक इमाम ज़मानदा जल ज़हूर फरमा। अल्लाहुम्मा सल्लि अला पढ़ो सल्लल्लाहु अलैहि वसल्लम। अपने अपने मरहूमीन वास्ते और बानी मजलिस दे मरहूमीन वास्ते बुलंदी दर्जात बुलंदतर सलवात अल्लाह। मेहमानों की शफा वास्ते तकलीफ सारे करो बुलंद आवाज़ नाल सलवात पढ़ो अल्लाह।
الصلاة والسلام على رسول الكريم أبي القاسم محمد صلوات الزمان ببقدر میرے تو پہلے ذاکر پڑھے وہ 4-5 بندے ہیں انہاں قصیدہ پڑھے تے میں کلا میں قصیدہ پڑھنا ہے تھوڑے جڑے تو ہم پیچھے بیٹھے تھوڑا جا کے آ جائے آج وہ صلوات پر محمد والے محمد کا زمان بے بقدر والحتیم والزمزمین والابسات والسائنا منا الى بنا بغض الوسیع علامت مکتوبت علی الجبہات علی الجبہات امام شافعی فرما رہے ہیں مکہ دی عزت دی قسم ہے فرماتے ہیں انہوں حتیم دی قسم جڑی کعبہ نال قد مڑی ہوئی ہے فرماتے ہیں زمزم دی عزت دی احترام دی قسم لجبات متھے اتے مکتوبات لکھیا اسی بھائی تارک امام اہل سنت امام شافعی اتنی قسمہ چاہ کے فرما رہے ہیں بجدو قیامت دا ڈیوں سی اللہ دی پوری مخلوق گراؤنڈ جمع ہو سی صحابہ نیدے سورج برابر ہو سی حرامی دے متھے ہوتے لکھا ہو سی دشمن علی نظر آئے کا زمان بے بقدر والحتیم والزمزمین والابسات والسائنا منا الى بنا بغض الوسیع علامت مکتوبت علی الجبہات من لم یولیا فی البریہ بس ختم وقت بہت ہو گیا مقتول دکھیاں روٹیاں بھنیدہ کلا پھرا جڑے والے سارے مارے جائے سبحان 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 اللہ دکھ
سکینت سبحان اللہ سبحان اللہ یا سبحان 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 اللہ میں لگ دفعہ علی اصغر دفنا کے نرم چہرے تے گرم ہے دفا کے خیموں دے پیلے پاسوں آ کے باندھے یا زینب ویا زمانے دا دستور ہے کوئی زخمی تھی وے تا فطرت ہے تیاری کرنا ڈاڈا سونا خوش ہے کوئی زخمی تھی وے تا فطرت ہے تے او کو لگ دیئے ڈھیر روپیہ سے او دے مرہم پٹی تھی دے مسو مسائن پتل گئے میرا بابا ہی کوئے تے مر
پاسے پانی آدھا ہے اے دوشی ملایا ہے حسین دے پاسے دیکھ آدھا حسین کون بچی آئی آنکھیں ٹائم تے کیوں سڑائی آئی امام دی آواز آدھی ہے کاڈ کاروان جو میری اللہ راسن بچڑی آئی اور میری پردہ داد دی آئی آنکھیں تے سوکھے میں آپ اٹھینا چار بار دا بھائی ذوالفقار زوار حسین دی بابے دا بابا مریم اندر وقت بی بی چار قدم تے کھڑ کے دہ دی رہی ہے پیونے قاتل نے جھڑکا دیتی ہے نا بچی چار قدم تے دہ دی رہی ہے حسین کے پاس نٹھائی سو کوئی تانا مارے کہے نمازی مسلح تے بائے کے میں لکھے داؤں تا میں پیادہ جڑا شمار نے آکھیا او سادے غازی کو آئے سجن حسین جی بسم اللہ کرا آنکھیں ٹائم پہ آنکھیں ویلے جی میں لکھوری پردہ جڑا شمار نے آکھیا او سادے غازی کو آئے سجن حسین ان کو یاد او تھلے خنجر دے کروٹ بسم اللہ کرا بسم اللہ کرا آنکھیں میرا بھائی پیادہ آنکھیں ٹائم تے بسم اللہ کرا ملنگے مومن آدھا ہے اس ویلے بھیرا مادہ پتہ لگتا ہے جڑا کہے ویلے بندے تے اوکھی بن بندے دوان میں گو اوکھی کہے تے بنے نال دیاں تے بھینا نہ ہوئے حسین غازی نے مخاطب ہو کے آدھے نا میں دے وال چھڑا ائی ظالم تو ہاتھ پائے سنا آدھ جفا دے اور نالے شمرا دائے جی بسم اللہ کرا اور نالے شمرا دائے اور میں سفار کرانے نا اور تیری بھین کو باج بسم اللہ کرا یار 4 سال دی دھیدہ جیڑا وس لگ دائی اس تالان جی بسم اللہ کرا بیرات مان جو ہسوتاؤں پیادہ ہے اور میں نے وال چھڑا اور میں نے وال چھڑا ای ظالم تو ہاتھ پائے ہے سنا لجفا دے ایسا لاکیا لیو دیدہ جیڑا بس لگ دائی اس تلام نائی پیو دا قاتل خنجر چلے دائے بچیا کے خنجر ہاتھ پہن دیئے رو کے ہی کا سوال کرے دیئے ہاتھ کاٹ میں نے پیو دیا اے حرام زادے میں امام دیا ظلم پر ہاتھ پایا امام دے منہ چ نکلا انما یرید اللہ اے حرام زادہ دا حسین جاتے نو قرآن یاد ہے اے حرام زادے میری حسین تماچا مال ہے میری حسین پاسے دوڑیے جائے پاسے غازی دی لاش ہے رو رو کے پیان دیئے بیٹھا سائیاں کڑ کڑ آئو قتل کرے دائی میرے پیو کو شما رکمینا ہر ضرب تے تیرا ناچے دائے ہو اسمت دا پا کنگینا بیٹھا سائیاں کڑ کڑ آئو قتل کرے دائی میرے پیو کو شما رکمینا ہر ضرب تے تیرا آئو ناچے دائے بسم اللہ قریبین ختم او بلے امام حسین نے گھوڑے دی دین تے تلوار رکھیے پگ رکھیے امام دی آواز آندیے جے نہیں دسنا جی میں بین تھا میری بیوہ تھی کبرانو آنکھی نال را مدل آیا ویچ بن دے پیو کبرانو ماتم حسین بابے دس جی بسم اللہ کرا ایو دسنا چاہتا ہے تنے سوال دا جواب دے میں سید واجب ہے وہ
حسین، ماتم حسین